وتی جند ءِ ہم درد ءِ دوا نہ بو۔ گوشتی کہ منا علم رس، منا علم ءَ، منا کمال ءَ۔ بلے آ علم و کمال ءَ چوشیں بٹنے آئی دست ءَ نہ دات کہ بٹن ءَ بجن تو زمین ءَ بداریت کہ ایری مبارت و پدا یلہ بکن۔ نہ وت پہ وت کارے کرتی کرت و نہ کسی پہ لشکر و رمب جہت ءَ اہت و آئی دردش کرت۔ نوں چے بو؟ وأصبح الذين تمنوا مكانه بالأمس يقولون۔ زی ہبر اش ات، مرچی صحب ءِ حال اے بو۔ ہما کسان کہ زی گوشتتش کہ ما ہم بوتین قارونی پیما گندے، چون وش ات۔ نوں چے گوشگایا؟ ويكأن الله يبسط الرزق لمن يشاء۔ ہاں، صحیح بہ بے، سرپد بہ بے، خدائے مہربانی، اللہ ءِ فضل، اللہ ءِ شان، پہ ہمائی وش وژنود بہ بے۔ اے اللہ ءِ مہربانی و مرضی ایں کہ پچ و پراہ کنت رزق و روزی ءَ چہ وتی بندیاں پہ کسی ءَ کہ اللہ ءِ وتی مرضی بہ بیت و اندازہ ای کنت پہ کسی ءَ کہ آئی مرضی بہ بیت۔ بے روزی کس نہ انت۔ کم روزی ہا، بلے بے روزی نے۔ اے کہ خاص پہ گژن کسی بمری، پہ اے خاطرے کہ رزق و روزی نے، اے نوبت نہ۔ دگرانی ظلم انسان ءَ پہ گژن بکشنت، آئی معاملہ ای دگہ، آرا حسابے ہا، کتابے ہا، دنیا ءَ ہم و آخرت ءَ ہم۔ ہاں جی، گوشتش کہ ہاں، صحیح بہ بیت کہ اللہ انت کہ رزق و روزی ءَ پراہ کن پہ کسی ءَ کہ من شئی بہ بی چہ وتی بندہ ءَ و اندازہ ای کن۔ لولا ان من الله بنا، لولا ان من الله علينا لخسف بنا۔ اگہ اللہ ءِ مہربانی مئے سرا مبوتیں، مرچی مئے حال و بود ہم ہمیش بو۔ ما ہم گوں کہ مارا ببوتیں۔ ہنچو کہ قارون ءَ مارا ہم ببوتیں، ہمے چیز کہ قارون ءَ ہست مارا ہم ببوتیں۔ ما ہمے چیزانی تمنا کو۔ بلے اللہ ءِ منت و مہربانی و فضل مبوتیں، ما ہم آئی پیما غرق بوتتیں، بلے اللہ مارا رکھینت، مارا امان دات، مارا چہ اے آفت و مصیبت ءَ دور داشت و اے نوبت نیات۔ جی ہاں۔ لولا ان من الله علينا لخسف بنا وكأنه لا يفلح الكافرون۔ شر سہی بہ بے، گوش بدارے، دل ءِ گوشاں پچ کنیت، اے گوشاں پچ کنیت، چماں پچ کنیت، شر بزانیت کہ کافر ءَ را کامیابی نیست۔ لا يفلح الكافرون۔ گوں کفر ءَ کسے ءَ کہ وتی راہ زرت و شو، کامیابی آرا نیست۔ کامیابی چی اے؟ فمن زحزح عن النار وادخل الجنة۔ کسے کہ چہ جہنم ءَ رکینگ بوت و جنت ءَ گوازینگ بوت، کامیاب ہما انت۔ چیا کہ جنت ءِ ہما نعمت آرا رسنت کہ ہچبر ختم نہ بنت، و جہنم ءِ ہما عذاب آرا رسنت کہ ہچبر ختم نہ بنت۔ اے چیز ہم بچار۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام و آئی قوم اہل ایمان مردم کامیاب بوتنت، فرعون و ہامان و قارون وغیرہ تمام برباد۔ نو اے دنیا چی اے؟ اے دنیا و دنیا ءِ متاع و اسباب و ادے اے زندگی و ادے اے حالت اے چی انت؟ اشاں بزاں و بنی آدم کہ در اصل اے تئی بنمال انت پہ ایدگی زندگی واسطہ کہ آئی بیان ادا انت۔ تلک الدار الآخرہ۔ اے آخرت ءِ ہنکین و لوگ و لوگ جاہ و زندگی کہ پہ تو پیداگ اے او انسان۔ فرمان کہ ہر کس ءَ نہ رسی۔ اے پہ اے مردمانے کہ دنیا ءِ تہا اے صفتش بوتگ۔ اے کئے انت؟ اے آخرت ءِ وژنودی و سکون و سعادت پہ ہمایانا کہ دنیا ءِ تہا لا یریدون علوا فی الارض، زمین ءِ سرا مزن مری و کس ملیکی و کس مان میاری نہ کننت۔ ایوکا من و دگہ ہچ کناں، اے کارا نہ کننت۔ و زمین ءِ تہا فساد نہ کننت۔ مستریں فساد اول شرک، پدا ظلم۔ یعنی ظلم وت مہ وت، مخلوق وت مہ وت ظلم۔ اے فساد ہے۔ تباہی ہمشی۔ وقتی کہ چاگرد سر پہ شرکا کپت، وقتی کہ چاگرد تہا ظلم و زیاتی یک دگرے سرا رواج گپت، خدا بزاں جاگہ تباہ۔ و انجام و عاقبت، والعاقبۃ للمتقین۔ عاقبت تمام خیر و برکت فقط تقوی داران رس۔ فرعون و موسی علیہ الصلوۃ والسلام کہ مقابلہ کنے، تو ہمے گندے کہ سیدنا موسی علیہ السلام و آئی قوم و برات نزور اتاں، ضعیف اتاں، یعنی ہچی نیست۔ فرعون و ایوکا قارونی خزانہ بس ات۔ بلے والعاقبۃ للمتقین، عاقبت پہ تقوی داران انت۔